سپ نه ماري، سپ جو سراپ ماري. نقصان کان نقصان جو ڊپ وڌيڪ پريشان ڪندو آهي. ديپڪ کي ناپاس ٿيڻ جو ڊپ لڳو بيٺو هو، سو پيو روئندو هو. پر جڏهن هن جو نتيجو آيو ته هو پاس ٿي ويو. مطلب ته سپ نه ماري، سپ جو سراپ ماري. سڀڪو پنهنجيء هٽيء جو هوڪو ڏيندو. هرڪو پنهنجي شيء جي ساراهه ڪندو آهي. ساوتريء چيو پئي ته منهنجو پٽ سانورو آهي ته ڇا ٿي پيو؟ سٺو ڪمائي ٿو، آهي ته لکن ۾ هڪ. ان ڪري چئبو آهي ته سڀڪو پنهنجيء هٽيء جو هوڪو ڏيندو. سکڻي ڪني گهڻو اڀامي. گهٽ ڄاڻ وارو ماڻهو گهڻو ڳالهائيندو آهي. منوج جي بدن ۾ ٻل آهي ئي ڪونه ۽ ڳالهيون ٿو ڪري پهلوانيء جون. ان کي چئبو آهي ته سکڻي ڪني گهڻو اڀامي. سکڻي دعا پٽ برابر. بنا ڪجهه ڏيڻ جي آسيس نه ڦرندي. تون ٽڪاڻي وڃي روز ارداسون ڪرين پر ڪڏهن اتي چار پئسا به نه رکين ته دعا ڪيئن ڦرندئه؟ ڇو ته سکڻي دعا پٽ برابر. سنگ اتاري، ڪسنگ ٻوڙي. سنگت جو ماڻهوء تي اثر پوندو آهي. جڏهن کان اجئه هن شرابي دوست جو سنگ ڇڏيو آهي ته گهر ۾ به شانتي آهي ۽ چار پئسا به بچن ٿا، نه ته قرضن ۾ ٻڏل هو. ان ڪري چوندا آهن ته سنگ اتاري، ڪسنگ ٻوڙي. سدورو ٻار پينگهي ۾ پڌرو. سٺي ماڻهوء جي پرک جلدي پئجي ويندي آهي. راجوء کي مان گهڻو ته ڪونه سڃاڻان، پر ٻه ٽي دفعا هو گڏيو آهي ۽ لڳندو آهي ته هو خانداني ٻار آهي. چوندا آهن ته سدورو ٻار پينگهي ۾ پڌرو. سڄڻ ڏي سڄي ٻانهن ته سڄي نه ڳيهجي. لالچي بڻجي ڪنهن جي همدرديء جو فائدو نه وٺجي. ڪيولرام سنيل کي مصيبت ۾ مدد ڪرڻ لاء دڪان تي نوڪري ڏني. هاڻي هو دڪان ۾ ڀائيوار هئڻ جو دعويٰ ٿو ڪري. ان ڪري چئبو آهي ته سڄڻ ڏي سڄي ٻانهن ته سڄي نه ڳيهجي. سچيء دل تي صاحب راضي. سچي ماڻهوء تي پرماتما جي مهر ٿيندي آهي. رام سدائين پنهنجو ڪم ايمانداريء سان ڪيو، تڏهن هو اڄ ايڏي اوج تي رسيو آهي. ان ڪري چئبو آهي ته سچيء دل تي صاحب راضي. سچ ته بيٺو نچ. سچ ڳالهائيندڙ کي ڊڄڻ جي ضرورت ڪانهي. انڪم ٽيڪس وارا آيا آهن ته مان ڇو ڏڪان؟ منهنجي ڌنڌي ۾ ڪا به هيرا ڦيري ڪانهي. ان ڪري چئبو آهي ته سچ ته بيٺو نچ. سچ مرچان، ڪوڙ ڳڙ. سچ ڪنهن کي به نه وڻندو آهي. جڏهن هن پترڪار منتريء جي گورک ڌنڌن جو پردو فاش ڪيو ته منتري ڪاوڙ ۾ تپي ويو. ان ڪري چئبو آهي ته سچ مرچان، ڪوڙ ڳڙ. سچ جني جي سيڳ، تير نه گسي تن جو. سچ جي هميشه جيت آهي. جيڪو سچ جو سهارو وٺي ٿو، ان جو سچ ڪڏهن نه ڪڏهن ظاهر ٿئي ٿو. ان ڪري چوندا آهن ته سچ جني جي سيڳ، تير نه گسي تن جو. سچ جي ٻيڙي لڏي لڏي، ڪين ڪڏهن سا ٻڏي ٻڏي. سچ جي هميشه جيت ٿيندي آهي. سچ ڳالهائڻ سان ڪڏهن ڪڏهن تڪليف ضرور ٿيندي آهي پر جيت هميشھ سچ جي ٿيندي آهي. ان ڪري چئبو آهي ته سچ جي ٻيڙي لڏي لڏي ڪين ڪڏهن سا ٻڏي ٻڏي. سچ چوندي يار رسي ته رسڻ ڏي. سچ چوڻ تي ڪير ناراض ٿئي ته ڀلي ٿئي. سوميش دل جو صاف آهي. جي هن جو ڪوئي دوست به غلط ڪم ڪري ته هو چئي ڏيندو آهي. پوء سچي ڳالهه چوندي ڪنهن کي چڙ لڳي ته ان جو ارمان نه ڪندو آهي. ان ڪري چئبو آهي ته سچ چوندي يار رسي ته رسڻ ڏي. سخيء کان شوم ڀلو جو ترت ڏي جواب. سدائين صاف صاف ڳالهائڻ گهرجي. توهان هيڏن ڏينهن کان مون کي دلاسا ڇو ٿا ڏيو؟ ڪم نه ڪرڻو هجيو ته صاف ٻڌايو، ڇو ته سخيء کان شوم ڀلو جو ترت ڏي جواب. سستو روئي بار بار. سستي شيء جٽادار نه ٿيندي آهي. چيومانء ته اها اڌوراڻي سائيڪل نه وٺ، پر تو سستي سمجهي ورتي. هاڻي روز روز مرمت جا ويٺو بل ڀر. ان ڪري چئبو آهي ته سستو روئي بار بار. سالا شينهن کي به پيارا هوندا آهن. زال جا مٽ مائٽ پيارا لڳندا آهن. هونء ته اجيت کي گهمڻ ڦرڻ جو شوق ڪونهي، پر جڏهن کان سالو آيو اٿس ته هن سان روز ڪڏهن پڪچر ته ڪڏهن هوٽل تي وڃڻ ٿئي ئي پيو. ان ڪري چئبو آهي ته سالا شينهن کي به پيارا هوندا آهن. ساهي ته کائي، سونهن سڪي. قسمت جي وڏي اهميت آهي. ديپڪ پهريون نمبر اچڻ ڪري نوڪري جي لائق هو، پر ته به نوڪري ڪمار کي ملي، جنهن کي گهٽ مارڪون آيون هيون. ان ڪري چئبو آهي ته سائي ته کائي، سونهن سڪي. سائي مان سؤ سک. سکي ماڻهوء مان گهڻائي فائدا حاصل ٿين ٿا. جڏهن کان اسان جي پاڙي ۾ سيٺ بنگلو ٺارايو آهي ته پاڙي وارا خوش آهن جو اوير سوير سيٺ جي ڪري سڀ ڪم سولائي سان ٿي ٿا وڃن. ان ڪري چئبو آهي ته سائي مان سو سک. سائي کي سهي ڪونه، بکيي کي ڏئي ڪونه. ڪي ماڻهو نه سکي کي ڏسي سگهندا آهن. نه ئي دکيء جي مدد ڪندا آهن. پرڪاش هڪ خود غرض انسان آهي. هو سکيء جو سک سهي نه سگهندو آهي ۽ غريب جي ڪائي مدد به نه ڪندو آهي. اهڙي ماڻهوء لاء چئبو آهي ته سائي کي سهي ڪونه، بکيي کي ڏئي ڪونه. سج ٻه پاڇا. حياتيء ۾ دک ۽ سک ايندا رهندا آهن. انيل ڪيترو نه غريب ٿي ويو آهي جو هاڻي کاڌو کائڻ لاء پيو واجهائي. ڌنڌو برباد ٿيڻ کان اڳ هو خود شاهوڪار هو. ان ڪري چئبو آهي ته سج ٻه پاڇا. سج تريء هيٺان لڪائڻ. ظاهر ڳالهه لڪندي نه آهي. سڄي پاڙي کي خبر آهي ته سيٺ جي پٽ کي پوليس جوا ڪرڻ جي ڪري پڪڙي وئي آهي. هن جي گهر وارن جي انڪار ڪرڻ سان ڇا ٿيندو؟ اهو ته ٿيو سج تريء هيٺان لڪائڻ. سياري ۾ سوڙ هر ڪو پاڻ ڏي سيري. هر ڪو پنهنجي سک جو خيال رکندو آهي. ٽرين ۾ رش هئي ته به هن سڄي سيٽ چادر وڇائي والاڙي ڇڏي ۽ ليٽي پيو. ٻين کي ويهڻ جي جاء به ڪانه پئي ملي. ان کي چئبو آهي ته سياري ۾ سوڙ هر ڪو پاڻ ڏي سيري. سيرو کاڌو، پاتل ڦاٽي. جنهن شيء جي ڪم اچڻ کان پوء ضرورت نه هجي، ان کي سانڍي رکڻ اجايو آهي. هي پراڻيون اخبارون ڇو سنڀالي رکيون اٿئي؟ جي پڙهي ورتيون اٿئي ته رديء واري کي ڏيئي ڇڏ، ڇو ته سيرو کاڌو، پاتل ڦاٽي. سرمو سڀڪو پائي، پر اک اک جو ڦير آهي. ساڳي شيء سڀني کي سٺي نموني استعمال ڪرڻ نه ايندي آهي. فلم ۾ هيروئن جي ڊريس ريشما کي وڻي وئي ته هن به اهڙي ئي ڊريس پنهنجي لاء ٺاهرائي پاتي پر خوب ٿلهي هئڻ جي ڪري اصل بي ڊولي پئي لڳي. ان ڪري چئبو آهي ته سرمو سڀ ڪو پائي پر اک اک جو ڦير آهي. سڃي کي سيٽ گهڻي. کٽل ماڻهو گهڻي مغروري ڏيکاريندو آهي. آهي سڃو، پر هلي ائين ٿو ڄڻ لکن جو مالڪ آهي. ان ڪري چئبو آهي ته سڃي کي سيٽ گهڻي. سڃو سائينء کان به ڏاڍو. ڪوڙي ۽ مڪار ماڻهوء کان هرڪو پاسو ڪندو آهي. ديوراج تي دعويٰ ڪري ڇا ڪندين؟ هن وٽ آهي پائي به ڪانه. ٻڌو ڪونه اٿئي ته سڃو سائينء کان به ڏاڍو. سوناري جا سو ڌڪ، لوهار جو هڪ. اناڙيء جون سو ڪوششون، ڄاڻوء جي هڪ اٽڪل. ڪيتري دير کان پمپ هلائڻ جي ڪوشش پئي ڪيائين. آخر نه هليو ته پلمبر کي گهرايائين، جنهن منٽ ۾ هلائي ڏنو. ان ڪري چئبو آهي ته سوناري جا سو ڌڪ، لوهار جو هڪ. سون سو ورهين به سوايو. سون رکڻ سان ان جو اگهه وڌندو ويندو. سٺو ٿيو جو مون ٿورو ٿورو سون وٺي جمع ڪيو جو هاڻي شاديء ۾ ڪم آيو، نه ته هاڻي ته ايترو سون وٺڻ منهنجي وس کان ٻاهر آهي. ان ڪري چئبو آهي ته سون سو ورهين به سوايو. سونٽي هجي ساڻ ته گڏهه گوهي نه ڪري. لچ ماڻهو موچڙي سان ئي سڌو ٿي هلندو. ڪمار ايندي ويندي پاڙي جي ڇوڪرين کي ڇيڙيندو هو. جڏهن کان پوليس واري جيل ۾ بند ڪرڻ جي ڌمڪي ڏني اٿس، تڏهن کان شانتي آهي. ان ڪري چئبو آهي ته سونٽي هجي ساڻ ته گڏهه گوهي نه ڪري. سئو ٻانڀڻ، هڪ نياڻي. ڌارمڪ ڪمن ۾ نياڻيء جي اهميت برهمڻ کان به وڌيڪ آهي. مندرن ٽڪاڻن ۾ دان ڏيڻ کان ته ڪنهن نياڻيء جي پڙهائيء جو بندوبست ڪر ته وڏو پڃ ملندوئي. ڇو جو هڪ نياڻيء جو درجو سئو ٻانڀڻن جي برابر آهي. ان ڪري چئبو آهي ته سئو ٻانڀڻ هڪ نياڻي. سو ڪري سينگار ته به کودرو پٽ کودڙيء جو. اوگڻي ماڻهو ڪيترو به پنهنجو ڍڪ ڍڪي پر هو گڻوان بڻجي نٿو سگهي. هو ڍونگي ووٽ وٺڻ لاء ڀلي نماڻائي جو ناٽڪ ڪري پر هو سڌرڻ جهڙو ڪونهي. ان ڪري چئبو آهي ته سو ڪري سينگار ته به کودڙو پٽ کودڙيء جو. شاهوڪار جا سالا به گهڻا، غريب جو ڀيڻويو به ڪونه ٿئي. ڌن جي اهميت آهي. شاهوڪار آهي، ان ڪري هن مرليء جي گهر مٽن مائٽن جي ڪيتري نه اچ وڃ آهي، پر غريب ڀاڻس وٽ ڪو منهن ڏيکارڻ به ڪونه ايندو آهي. ان ڪري چوندا آهن ته شاهوڪار جا سالا به گهڻا، غريب جو ڀيڻويو به ڪونه ٿئي. وات جي پلاهه کي ڪهڙو گيهه جو صرفو؟ وڏيون ڳالهيون ڪرڻ. تون ويٺو نرمل جون ٻٽاڪون ٻڌ. چوي ٿو ته منهنجي لاء آمريڪا ۾ لک جي نوڪري پڪي آهي. ان کي چئبو آهي ته وات جي پلاهه کي ڪهڙو گيهه جو صرفو؟ وات اڌ حڪيم آهي. کاڌي تي ضابطو رکڻ سان صحت سڌري ٿي. تون روز ٻاهر وڃي چاٽ کائيندين ته بيمار ته ٿيندين ئي نه. صحت سڌارڻي اٿئي ته کاڌي تي ضابطو رک، ڇو ته وات اڌ حڪيم آهي. واڻيو پنج نه سهي، 50 سهي. گهٽ نقصان تي گوڙ ڪرڻ ۽ گهڻو نقصان چپ چاپ سهي وڃڻ. واڻيو مول رقم جا 50 روپيا سهسائيندو، پر وياج جا پنج روپيا نه ڇڏيندو. ان ڪري چئبو آهي ته واڻيو پنج نه سهي، 50 سهي. وڙهن سان لتاڙجن ٻورا. وڙهن هڪڙا ۽ اثر ٿئي ٻين تي. آمريڪا ۽ عراق جي لڙائيء ۾ عام ماڻهن کي ڪيترو نه ڀوڳڻو پيو. ان ڪري چئبو آهي ته وڙهن سان لتاڙجن ٻورا. ويئي سڱن کي ڪن به ڪپائي آئي. ڪنهن فائدي جي اڇا سان وڃجي پر نقصان پائي موٽجي. سيٺ بصر وڪڻڻ بدران گدام ۾ جمع ڪيا ته اڳيان هلي وڌيڪ فائدو ٿيندو، پر اوچتو اهڙي برسات پئي جو سڀئي بصر خراب ٿي ويس. ان ڪري چئبو آهي ته ويئي سڱن کي پر ڪن به ڪپائي آئي. لک پيتيء ۾ ٻي سڀ اوڌر. ٻاهريون ڏيکاء. انيل کي ايترو نقصان پيو جو ڪجهه بچيو ئي ڪونه اٿس ته به آڪڙ نه ٿو ڇڏي. هلي ائين ٿو ڄڻ لک پيتيء ۾ اٿس ۽ ٻي سڀ اوڌر. لتر سان چڪر پڄي. لچ سان لچ ئي پڄي سگهندو. ٻه ٽي دفعا گوپوء مڪيش کي ڌمڪائي هن جي دڪان تان مال اوڌر تي کنيو. آخر هڪ ڏينهن مڪيش ڪاوڙجي ٻه ٽي ٺونشا وهائي ڏنس ته جان ڇٽي پيس. ان ڪري چوندا آهن ته لتر سان چڪر پڄي. لڳو واء، ويو ساهه. ساهه تي ڪو ڀروسو ڪونهي. اڃا ڪلهه ته مون لال کي کلندو ڳالهائيندو ڏٺو ۽ اڄ خبر پئي ته هو گذاري ويو. ان ڪري چوندا آهن ته لڳو واء ويو ساهه. لڏ به ڏي، لڏاڻي به ڏي. شيء به ڏجي ۽ ان کي کڻي وڃڻ جو خرچ به ڏجي. مهرباني ڪري ڪنهن جو ڪم به ڪجي، وري ان ڪم ڪرڻ لاء پئسا به پنهنجا خرچجن ته اهو ٿيو لڏ به ڏي ته لڏاڻي به ڏي. لڇمي وئي ته لڇڻ به ويا. دولت وڃڻ سان سلڇڻو ماڻهو به ڪلڇڻو ٿي پوندو آهي. جڏهن کان ڌنڌي ۾ نقصان پيو اٿس، دليپ روز شراب پي گهر ۾ جهڳڙا ڪرڻ شروع ڪيا آهن. ان ڪري چئبو آهي ته لڇمي وئي ته لڇڻ به ويا. لالچ بري بلا آهي. لوڀ ڪيتريون ئي تڪليفون پيدا ڪري ٿو. ڀائيوار سنڀالي ٺاهي، جي لوڀ وس ڪنهن ٺڳ سان واسطو پيئي ته ڏاڍو نقصان پائيندين، ڇو ته لالچ بري بلا آهي. لال به لڀي، پريت به رهجي اچي. فائدو به ٿئي ۽ دوستي به قائم رهي. جي ڀاء کان چندو وٺڻو اٿئي ته اهڙي نموني وٺ جو هو بنا ڪاوڙ ڪرڻ جي ڏيئي ڇڏي. مطلب ته لال به لڀي، پريت به رهجي اچي. لايا سجايا ٿيڻ. محنت ساب پوڻ. غريب هوندي به خوب محنت ڪري نرملا پٽ کي پاڙهيو، وڏي عهدي تي رسايو. آخر ماء جا لايا سجايا ٿيا. لکيو منجهه للاٽ، قلم ڪياڙيء نه وهي. قسمت جي خلاف ڪجهه ٿي نه ٿو سگهي. گريش گهڻيون ئي ڪوششون ڪيون ته هن جي شادي هن جي پريميڪا مينا سان ٿئي پر مينا جي ٻئي هنڌ شادي ٿي وئي. ان ڪري چوندا آهن ته لکيو منجهه للاٽ، قلم ڪياڙيء نه وهي. مرڻ کان پوء سج اڀري نه اڀري. مئل ماڻهوء کي ڪائي چنتا نه ٿيندي آهي. گوبند سدائين پٽن جي پاڻ ۾ ورهڻ ڪري پريشان رهندو هو. هاڻي گذاري ويو ته ان چنتا کان ته ڇٽو، ڇو ته مرڻ کان پوء سج اڀري نه اڀري. مرسين مرسين، ڊڀ نه چرسين. اصول وارو ماڻهو مرڻ پسند ڪندو آهي، پر خراب ڪم ڪرڻ پسند نه ڪندو. رام ايترو ته غيرتمند آهي جو بک مرندو پر چوري ٺڳي ڪونه ڪندو. ان ڪري چئبو آهي ته مرسين مرسين، ڊڀ نه چرسين. مرض اچي گهوڙي وانگيان، وڃي جونء وانگيان. بيماري ايندي تڪڙي آهي، پر ويندي آهستي آهستي آهي. راهول دوستن سان ٻاهر گهمڻ ويو ته بيمار ٿي آيو. هاڻي ٺيڪ ٿيڻ ۾ ايترا ڏينهن لڳس جو گهمڻ جو مزو ئي هليو ويو. ان ڪري چئبو آهي ته مرض اچي گهوڙي وانگيان، وڃي جونء وانگيان. ماسي نه ٿئي ماء، توڙي ڪڍي ڏي ساهه. ماسي ڀل ڪيترو به پيار ڏي، پر اها ماء برابر نه ٿي ٿي سگهي. ويچارو ببلو ته ماء کان پوء ننڌڻڪو ٿي پيو آهي. مائٽ ڪيترو به خيال رکن پر ماء جون سڪون ڪير لاهي سگهندو؟ ان ڪري چئبو آهي ته ماسي نه ٿئي ماء، توڙي ڪڍي ڏي ساهه.